انہاں کوں تساں غیر شرعی، غیر قانونی، غیر اخلاقی نہیں تساں ثابت کر سڳدے اور کہندے ہو کہ حقیقت اے ہی ہے۔ تے لہذا ساکوں ایویں تنگ نہ کرو۔ جو ساݙا قانون دے اندر، آئین دے اندر، اخلاقیات دے اندر، شریعت دے اندر ساݙا حق ہے، او ساکوں ݙتا ونڄے۔ اساں اتھاں اگر صرف بندے رہا کرواوݨ نہیں آئے ٻیٹھے، اساں تہاݙے کنے آئے ٻیٹھے کہ یک طرفہ فیصلہ کسے شرپسند دے آکھے تے لڳ کے جو ساکوں ستایا ویندے، جو ساݙا شرعی، قانونی، آئینی، اخلاقی حق ہے، او ساݙے کولوں کھس گھدا ویندے، کھو گھدا ویندے۔ او ساݙے نال اس طرح دا ظلم نہ ہووے۔ اساں تہاݙے کولوں اے مطالبہ نہیں کریندے کہ تساں جیڑھا نا فلاں کرو، یہ کرو، وہ کرو۔ اساں اے کریندے، تساں جیویں کریندے پیو، اساݙے کنے طاقت کائنی، اساں تہاکوں روکوں، لیکن اساں تہاکوں اتنا آہدے ہیں، اساں جو شریعت پاک دا دامن پکڑ کے، اللہ والیاں دا دامن پکڑ کے جیویں چلدے پئے ہیں، اساں نہ اڄ تک تہاݙے امن کوں خراب کیتے، نہ اساں توڑ کیتی ہے، نہ پھوڑ کیتی ہے۔ لہذا ساکوں اے تنگ نہ کیتا ونڄے، پرامن طریقے دے نال اے چند جو گزارشات کیتے ہن، ایندے نال ساݙے نال تعاون کیتا ونڄے، تاکہ اساں مزید اشارتاً یا جو الفاظات ہن اساں ٻئے مزید نہ ٻولوں۔ اے تاں ہک میں اپݨے اشارہ ٻولے، شاید دوستاں کوں شاید میرے کوں سمجھ نہ آوے، لیکن جو او ٻئے دوست ہن نا، جو او ٻئے دوست ہن، جیڑھے ایݙوں وی تے اوݙوں وی، تے مثلاً حساس ادارے ہن، انہاں کوں اچھی طرح میری گفتگو سمجھ آئی ہوسی۔ انہاں دے اڳے گزارش ہے کہ خدارا، خدارا ساݙے نال تعاون کرو، کیونکہ اساں پورے ملک دے اندر تہاݙے نال تعاون کر رہے ہیں۔ تساں دے عوام یا جو بھی ساݙا نظام ہوندا پئے، قرآن پاک گٹراں چ ویندا پئے، قرآن پاک روڑیاں تے رلدا پئے، اخبارات، اشتہارات کوں چند ٹکیاں دی خاطر رب رسول دے نام کوں رولیا ویندے۔ جو بھی تہاݙا، اگر تہاݙا کوئی بغیر مقصد دے کتھیں گورنمنٹ دے ادارے دا کوئی ناں یوز کرے تے تساں انہاں تے قانون نافذ کر ݙیندے ہو۔ میرے فائل دے اندر دفعہ 144 پورے پنجاب دے اندر نافذ ہے، تقریباً 2 توں 3 مہینے تھی ڳئے۔ تمام اداریاں کوں میں کال بھی کر چکیا، میسج بھی کر چکیا، لیکن اعلیٰ افسران کوں بھی پتہ کائنی کہ دفعہ 144 اللہ رسول دے نام کوں کاروبار دے اندر استعمال کرنا، لپیٹنا کسی چیز دے اندر یا ان کوں کاروبار دے اندر استعمال کرنا، ردی دے اندر خرید و فروخت کرنا، ایندے تے پابندی۔ اعلیٰ افسران کوں اے پتہ نہیں۔ ہوم ڈپارٹمنٹ نے، حکومت پنجاب نے اے آرڈر جاری کیتے۔ ساݙے حساس اداریاں کوں اس ڳل دا وی پتہ نہیں، ساݙے اعلیٰ افسران کوں اس ڳل دا وی پتہ نہیں کہ قانون نافذ تھی ڳئے۔ لیکن اگر شرپسند اٹھی تے اس طرح دا فتنہ بݨاوے تے انہاں دا ساتھ ݙیوݨ واسطے اے اس طرح دا ظلم ساݙے نال کیوں تھیندا پئے؟ اس تھوڑی جہاں اللہ تعالیٰ ساکوں عمل دی توفیق عطا فرماوے۔ مولا تعالیٰ ہر طرح دے فتنے، فساد، مصیبت کولوں ساݙی حفاظت فرماوے اور اس طرح دے فتنیاں کوں سمجھݨ دی توفیق عطا فرماوے اور اللہ تعالیٰ ساݙے دشمناں کوں تباہ و برباد فرماوے اور ساݙی حفاظت فرماوے۔ مولا تعالیٰ رکھے دین دے اتے، مارے ایمان دے اتے اور اس حق والے بزرگاں دے نقش قدم تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ آمین یا رب العالمین۔